سیٹھ مرچی تو سک گلے وا۔ مزاتی ہے، مزاتی ہے۔ ابراہیم مرچی مئے گرا گارا وا۔ وعلیکم سلام۔ وعلیکم سلام۔ مغل مرچی تئی پشک ءِ پشت گلامینے، کجا نشتگ ئے بے بار؟ بلکیں مرچاں دست چارگے شروع کتا۔ آؤ مغل، آؤ۔ من پادگا بیتگاں، منی ماتا یک گپے جتا۔ ہمے کہ منی مغل نامیں چک کدی شدیگ ہم نہ بی۔ آؤ۔ اے عمرا منا چہ مزن انت، چہ کہ من گوانزگ ءَ چینی آدم۔ اے مغل نام کمبہ تو چکا دیر کتا، اے بزگ تئی انتظارا واب کپتگاں۔ ما ہمیشی اتکگاں، ما ہمیشی اتکگاں، ایشانی واب ءِ پروشگ ذمہ داری منی سرا انت۔ آؤ، آؤ، آؤ۔ گلاسے آپ گڑا ڈھیلا کنے۔ مغلا آپ بدے تو مغلا۔ آ مغل۔ ہاں، ما گڑا کجا رستگ اتاں؟ تو ہمودا رستگ ات کہ غلام لچک کیتگ و تیجگا ما کنگیا۔ ہاں، نی بلوچا کہ گو، ہاں تو آ ڈگار۔ نی غلام ءَ لچ پر کتا کیتگ و تیجگا زرتے نکاں۔ گرانے۔ نی انچشی، نی ترا کہ آئی ءَ گوشتا، لچا پر کن کیتگ و تیجگا، آ تو آ ڈگار، نی تو چو مکتی اے نا۔ ایڑس، ایڑس۔ زرتے نکاں، ایدے رو ایدے کئے۔ ایدے رو ایدے کئے۔ آخریا 20 جاگہ ایر کن، 20 جاگہ ایر کن، نی رو لوگا وتی سر بی۔ لوگا سر بی۔ نی وتی جنین ءَ توار پر کن۔ ہاں۔ جنین ءَ توار کن۔ او جنین، جنین کجا؟ جنین ہفتگی بی زارا پور گپی گواتا۔ پدا غلام توار پر کن۔ او جنین، جنین ءِ لوت سر مسرا۔ نی غلام پدا توار پر جن۔ او جنین بیا بچار ما چی آرتا۔ جنین کجا؟ جنین ءِ دیم شمال آئیں۔ آؤ۔ او غلام بازا گوشی، من دل وش کتا کہ من لچے پر کیتا و تیجا کارا، بلکہ زالے دل وش بی، روی روژنا بی، شپا جمبرا بس ہورے گواری۔ ہاں، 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 ہاں۔ ہاں، ہاں۔ بے لشیانی بگر بادشاہ جنکا۔ او۔ ہاں، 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 ہاں۔ تئی کار بس ابرا بدار۔ ہاں۔ نی بادشاہ جنک درتکا، وتی دزگوارا، وتی باغا، وتی کورے نیمگا سیلا۔ دزگوارا کو سیلا؟ او۔ شدی بادشاہ جنکا چونے گد گورایا؟ نیلے ہری۔ نیلے ہری؟ تو زانے نیلے ہری چونے گدے؟ چونے گدے؟ منی یالا تی دیما بلے کہ تی چم کمار با۔ اے مو۔ انچو اسپیتے آپا آپ گٹ ظاہر با۔ بھائی۔ آؤ۔ اے ہے، اے ہے، آؤ مغل، آؤ مغل۔ تو بارگے کار، تو نادر، ہریرا نادر کو وشرا۔ ہاں، گپ جو، تئی یالا یہ دپا یہ کہ گلکن داتا۔ اے ہے۔ انچو گپ شیرکنا۔ ہاں۔ اچھا۔ رواجا، رواجا موسے کبگا ہم گو وارتا۔ کبگا گو وارتا؟ او۔ کبگ زانا چورا ہے رو؟ تو زانا کبگ روگا ندیستا؟ ابراہیم کجا دیستا؟ کمو پیش دار۔ کمو پیش داریں مغل، بی بی، بی بی۔ شمارا ما کبگ رواجا پیش دارا۔ او۔ او، او، او۔ او، او، او۔ او، او، او۔ ارے گندے نہ ترا مغل لعنتے۔ ترا واللہ۔ بڑا جلدی جلدی کا چائے منی واسطہ لوٹائیں۔ چا موچی چایا تو پریشان۔ اے ابراہیم، ہاں۔ اے نالا ترا گرانا کا بدک چائے وارنی سوچے۔ من وہ ہمیں گپا حیران ہاں۔ چائے لوٹائیں۔ وعلیکم السلام سید صاحب۔ بیا شاہ صاحب، منی گورا نند۔ واجہ تو جوڑ ئے؟ شاہ صاحب، بیا منی گورا نند۔ بیا شاہ صاحب، بیا، بیا۔ شاہ صاحب تو ڈڈے وشے۔ ابراہیم، ہاں۔ نی تی ڈنڈ ودتا، دو چا لوٹیں کہ شاہ صاحب ہوں اتکا۔ او، چا مچے شاہ صاحب ودتا۔ چایا جانا شو۔ مغل تو شاہ صاحب کجام گپ ءَ ڈنڈ کتا؟ واجہ اسحاق، واجہ گل محمد ءَ کبگے رواج ءِ فرمائش کتا۔ ما کبگے رواج ءِ فرمائش دگرا کتا، چا من ڈنڈ بیتگاں، شاہ صاحب۔ مغل تو واجہ پیش بدار، بلی ترا پاس کا، کمبا تمہارا بلکہ بڈگا بے با۔ واجہ پیش بدارانی؟ ہاں؟ انا، انا۔ من زاناں۔ ہمے پیما کہ مغل ءَ شمارا کبگی رواج پیش داشتا، ہو۔ ہمے وڑا کبگ راہ ءَ رو۔ منت واراں واجہ۔ منت واراں۔ واجہ بہتر زان۔ ما گوشے واجہ تو کمو بچار اتیں نا۔ ما و زانیں مغل ایں۔ من انچو زاناں کہ اے مغل انت۔ او مغل یک بلائیں مڈی پہ مئے گوادرا۔ آہو۔ یک ازمکارے۔ بلے آؤکیں روچاں اے ازم زوال ءِ شکار بیت۔ واجہ زوال ءِ شکار بیت؟ چتو؟ بچار، مردم ءِ لنٹانی سرا بچکند سمبہینگ ارزانیں کارے نہ انت۔ راست گوشی واجہ۔ ایشی ءَ دوست بدار ات۔ نا واجہ، منا دوست داراں۔ من یک گپے بکناں؟ او بگوش واجہ۔ من شمارا ترسینگا نیاں۔ ہو۔ من یک راستیں گپے گوشاں۔ بگوش واجہ، بگوش۔ بگوش واجہ، بگوش۔ یک روچے کئیت، ہرچ لوگ ءِ تہا ٹیلی ویژن بیت۔ ہو۔ انچو کہ در ملکاں باسکوپ است، ہمے پیما ادا ہم باسکوپ بیت و شہر مزن بیان بنت۔ اے تئی میتگ گیشتر بیان بیت۔ اور ادا کہ مرچی ما شما نشتگیں، اے سجیں دکان ویران بنت، بس یک دو دکان پشت کپیت، گیشتر بند بنت۔ مارکیٹ ادا چہ لڈیت و روت۔ گڑا ہما روچا کسہ گوشوک ہمدا بیت۔ ہمے ٹک ءَ نندوک بیت، بلے کسہ گوشداروک کس نہ بیت۔ من ءَ یک پارکیٹ سگریٹ، جلیل، یک پارکیٹ سگریٹ ابراہیم ءِ کرا چہ بیار۔ ابراہیم، منی پیسریگی چنچو تئی گوما انت؟ واجہ، تئی پیسریگی یک پارکیٹے۔ ہاؤ۔ انی پورے پارکیٹے بدیانی؟ ہاؤ۔ جی۔ واجہ، مغل تو ترسیں زاناں، اے ڈڈیں ہشکیں۔ ترسا گوشے، منا مرچی شپ واب ہم نے۔ انا۔ من راست گوشت، درمحمد۔ ہو۔ راستیں گپا چہ کدی ہم مترست۔ اگاں چو بہ بی گڑا مارا شدے کشی۔ انا مغل، چوش نہ۔ رزق و روزیگ دیوک مردم نیاں۔ روزیگ دیوک آئیں، برزائیں۔ آئیا کہ ترا پیداک کتا، گڑا تئی رزق ءِ ذمہ ہم زرتگے۔ بے شک۔ او تو یک گپے مرچی شمشتگے۔ کجام ہبر واجہ؟ ہمے کہ تی ماتا گوشتا منی مغلیں بچ کدی ہم شدیگ نہ بی۔ نی تو گتا واجہ۔ او، نی من بگوشے کہ قصہ کجا رستگا؟ بادشاہ چک گوں دزگواراں سیل ءَ درتکگ ات۔ او۔ بادشاہ جنک گوں دزگواراں سیل ءَ درتکگ ات۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تو ناودا حسین کجے؟ اے ناودا حسین اے، مغل دیما نشتہ قصہ گوش دارگ ءَ۔ اے کال، ترا مرچی ناودا حسین ءَ گوں چہ کارے کپتا؟ اے ناودا، جندا سنبھال، سالوک پیداک اے۔ اے منا چی کئے، اے منی وہ دارانی پروشوک بیتا، روپے مو ساری ءَ داتا، 2 روپیہ ایشی اے۔ ہاں کال۔ نا۔ مغل۔ القصہ۔ او گڑا بادشاہ جنک گوں دزگواراں سیلا دراتکگا۔ گڑا بزاں دگہ ملکی شہزادہ ءَ اوں تی راہ گار کتا۔ آ اوں ہمے باغ آئی سر کپی۔ اچھا۔ نی شہزادہ چنت روچ بے آپ، بے ورگ۔ اناگہ جنکانی ٹولی ءَ گندی چمی روشنا باں۔ گڑا کمے نزدیکا کئے، نزدیکا کئے، بادشاہ جنکا گندی، گوشی، سبحان اللہ، چوشیں وش رنگیں جنک۔ مبارک، گوشی، مبارک۔ خیر اے ترا؟ خیر اے، مرچی لڈو ونڈ کنگ ءَ۔ چی بیتا؟ چی بیتا اے اے راملال، خیر اے راملال، چی بیتا، چی بیتا؟ راملال مالا بو۔ راملال سک گلے۔ مرچی راملال خیر اے ابراہیم۔ راملال خیر اے۔ اے کمبر راملال چے مسئلہ؟ چے بیتا مرچی؟ تو نزانے؟ شام پیدا بیتا۔ شام لال۔ شام لال۔ بھگوانی پیدا، شما بھگوانی پیدا کی؟ انا۔ اصل رام لال گوشگا ایں کہ آئی ءَ را بچکیں چکی بیتا، آئی نام شام لال۔ شام لال۔ ہاں۔ تو سمجھداری ہے۔ واجہ چون زان؟ بچا کہ تو مارا وتی وشیاں شریک کنے، گڑا ما ہوں تی وشیاں ہوریں۔ راست گوشی۔ ارے ابراہیم، ہاں۔ ہوٹل والے وہ کم ٹیپے آواز برز کا۔ اچھا۔ آؤ، آؤ، بی بی، بی بی۔ بچا ایسا۔ آؤ، ما کتا، تو کے وتی کوئی۔ بڑا واجہ۔ شاباش، شاباش۔ واہ، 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 مغل، واہ، واہ۔ واہ، اڑے مغل۔ نی شمے ہما روچ کدی پیداکیں؟ ششمی روچا بیا نا۔ ششمی رو؟ قصہ مسے بیجا۔ ششمی روچا؟ ارے غلام، ششگانا گوشگئے۔ ششگانا؟ ہاں، ہمیشی، ہمیشی ما نزانی۔ ہاں، بس شرے، شرے۔ ما کایاں، ما باہو بلی قصہ کاراں۔ آؤ۔ آؤ، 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 مغل، آؤ۔ تو ہر جاگہ ہورے گوں۔ چے بکنی، آ بزکارا وتی وشی انت، مارا ہمراہ کتا شتا۔ لوٹی انچو، باید انچو ببے تو۔ آؤ، القصہ مغل، القصہ۔ آؤ۔ بادشاہ جنک درتکا گوں دزگواراں وتی سیلا وتی باغا۔ و دگہ ملک شہزادے آں وتی راہ گار کتا، آں ہمے باغا کہ سر کپیتے۔ بزگ شدا تنا انچو جتا۔ اے کہ کئے گندی جنکانی ٹولے سے چم روشنا با۔ ہاں۔ نزدیکا کہ کئے اسی سبحان اللہ۔ چوشیں وش رنگیں جنک۔ اے بارے کئی چک اے؟ نی جنک کہ چاری، اے منی گندگا سنگ سیاہ بیتا۔ نا؟ جنک چاری، اے منی گندگا و سنگ سیاہ بیت۔ ہاں، چونڈگا انتی بچا۔ ہاں، ہاں۔ چونڈی تی بہ لچائی کو۔ نی جنک چاری اے مردم گندگا سنگ و سیاہ بیت، نی جنک جستے کن۔ جنک گوشی، اے درآمد، تو مئے باغ ءَ چی کنگا ئے؟ ہاں۔ نی بچک گوشی، بانک من سئے روچے گاراں، من وتی ہمراہاں چہ گسر بیتگاں۔ نی گڑا جنک گوشی، گندگا تو مئے ملکی مردمے نہ ئے۔ بچک گوشی، راست گوشے، من شمئے ملکی مردمے نہ آں، من مغرب ءِ بادشاہ ءِ کستریں بچکاں۔ جنک کہ اشکو ایں شہزادہ ایں، جنک کمو لج کا پہ سریگا زیرو ترا اندیم کا۔ نہ کنے تو وتارا اندیم۔ ہاں۔ نہ گرے تو وتی دیما بدار پاداں۔ القصہ۔ نی جنک گڑا دو سپاہی بچکے ہمراہ داں کہ ایشی منی پت ءِ کرا برے سر کنے۔ بچک ہمدا وتی دلا زان کہ مزنیں مردمے جنک۔ ہاو، سپاہیگاں گندی نا۔ گڑا جنک ءَ اے چیز ءَ دنت، آ ہمدا شک کن کہ اے مزنیں مردمے جنکے۔ گڑا جنک اشیا گوشی کہ استیں تو دل ءَ پریشان مبے، ما ادے بادشاہ ءِ کستریں جنکاں، ہمینچو روچی دل گوشی ادا نشت کنیں۔ نی کجام کاپر تی شہرا یلہ دارو؟ بچے آتو۔ بل، برو، برو دیما، قصہ نی گرم گرانے۔ شہزادے سپاہی براں بادشاہ ءِ کرا، بادشاہ ءِ کرا دوچار کپی، بادشاہ ءِ کرا درستیں گپاں وتی جاں۔ بادشاہ گوشی، تئی لوگے، ادا ہمینچو نشت کنے بنند، منی ملک مزنیں، برو تر سیل کن، چکر مٹ متی دل سیر بی، منا بگو، من تی روگ ءِ بندوبست ءَ کناں۔ او متی، او بادشاہ اے ہم گوشی تی شاہ صاحب کہ من تی لوگا ہم کلو راہ داتا، راہ دیاں، من گوشی تو منی کرا مہمان ئے۔ ہاں۔ گڑا بچک نی شپ بی، ورگ مرگ وا، نی لوٹی کہ آرام ءَ دلمانگیں، چاری دروازگ ءَ ناگا پپ بیگا ایں۔ چماں کہ تری تی جنی آدمے گلاسی دستا ایں تے۔ ہو۔ نی شہزادہ، شہزادہ اشارہ کاں وہ گلاس کے نزدیکا۔ گڑا بچکے دستا دنتے، گوشی شیراں کسانی بانکا پہ تو دیم داتگاں۔ ابے۔ ہو۔ نی کہ اے وڑ گوشی وٹینگے ودر کے رو، نی بچکا گلاس دستیں گلاس تا وتی ہما ندارگا باغے گندی۔ کجا ندارہ؟ ہما خوبصورتیں دروشو، ہما کبلیں بروان، ہما استال چکیں دنتان، ہما سیاہ و بزیں ملگور، ہما کماریں چم۔ وعلیکم سلام۔ مغل، حاجی اتکا نی ما روان کناں۔ او۔ حاجی اتکا او کندیلا جنگے۔ روان کناں، من شمارا چہ اجازت گیراں۔ شر با۔ سلامت بات۔ میں بھی شاہ صاحب نی دکانے پیچھے کے۔ گڑا سنگتاں شما وا نشتگے۔ ہاں، ابراہیم جان، ہاں جی۔ شما نشتے بلے یاد بدارے کہ قصہ کجا اشتاتا؟ ہاں، قصہ کجا کٹتا؟ میں یاد کو، یاد ہے، واجہ یاد ہے۔ ہاؤ۔ انشاءاللہ۔ ہمارے چماں چ کٹتا۔ گوات ہیں بھا، گوات مرچی سک کشگ۔ ما بھی وتی دکان بند کنے۔ تو بگش۔ ہلو۔ انی کہ ایکٹ پیش دارگ بیت، اے شاہی بازار ءِ عروج ءِ زمانگ ات۔ تو عروج ءِ قصہ گوشوک باز اتنت۔ تو مئے آخری قصہ گوشوک داؤد جلائی کہ قصہ گوشوک مشہور ات ادا مئے کرا گوادر ءَ۔ گڑا خیر جان خیراللہ داؤد جلائی دیستگ ات، ایوک ات۔ ہمے بازار ءِ ہمے ڈکی ءِ سرا تو آئی ذہن ءَ یک خیالے ات کہ یک روچے کئیت قصہ وتی جاگہ ءَ موجود بی، بلے قصہ اشکنوک کس نہ بی۔ اے زوال ءِ زمانگ ات قصہ ءِ، بلے دنیا گواہ انت کہ گوادر ءِ ازمکاراں وتی نامی ئیں قصہ گوشوک بے ہیال نہ کتگاں، مرچی ہم یات کتگ انت۔ نی ما وتی فنکارانی یک یک ءَ تعارف ءَ کنائیں۔ درستاں چہ پیش محاذ محاذ، کسانیں فنکار عرفان، حنیف احسان، دوئیں گونڈوانی پت انت۔ جی ایم رشید، اسحاق سعود، عزیز ہارون، جلیل قدیر، شبیر آس، مئے سینئر فنکار عزیز ازل، رحمان اسحاق، عبداللہ ثنا، شاہنواز شاہ، مغل احسان دانش، سید ظہور شاہ ہاشمی سرفراز، شمئے باز باز منت واریں کہ شما اتکے مئے پروگرام چارت، مارا عزت دات۔ باز باز مہربانی۔